تەكشىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئاقساراي جۇڭگو ئامېرىكا سۆھبىتى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 1-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا جۇڭگو ئىككى دۆلەتنىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ھەپتىنىڭ 4-كۈنى، يەنى چىسلاغۇ 31-كۈنى ئىككى كۈنلۈك سودا سۆھبىتىنى ئاياغلاشتۇرۇپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ شۇ كۈنى چۈشتىن كېيىن ئىشخانىسىدا جۇڭگونىڭ سودا سۆھبەت ۋەكىللىرى ليۇ خې بىلەن كۆرۈشتى. پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى، گەرچە جۇڭگو ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى قوغداش ۋە تېخنىكا تەرەپلىرىدە بەزى ئىلگىرىلەشلەر بولغان بولسىمۇ، لېكىن بۇ ئىلگىرىلەشلەر ئىككى دۆلەتنىڭ ئاللىقاچان كېلىشىم ئىمزالىغانلىقىدىن دېرەك بەرمەيدۇ. دېمەك، ئىككى دۆلەت بۇ قېتىم ۋاشىنگتوندا كېلىشىم ئىمزالىيالمىدى دېگەن. ئىككى دۆلەت يەنە داۋاملىق سۆھبەتلىشىشى كېرەك. ئاقساراي ئاخبارات كاتىۋات ئىشخانىسى مۇشۇ قېتىم ئۆتكۈزۈلگەن جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەت سۆھبىتى توغرىسىدا بايانات ئېلان قىلدى. باياناتنىڭ پۈتۈن تېكىستى تۆۋەندىكىچە. ئامېرىكىنىڭ جۇڭگو بىلەن بولغان سۆھبىتىگە ئالاقىدار بايانات ئىككى كۈندىن بېرى ئامېرىكا بىلەن جۇڭگونىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدىكى ئىقتىسادىي مۇناسىۋەتلەر توغرىسىدا جىددىي، بەلكى نەتىجىلەرگە باي سۆھبەت ئېلىپ باردى. ئامېرىكا تەرەپ جۇڭگونىڭ مۇئاۋىن ۋەزىرى ليۇ خې ۋە ئۇنىڭ ئۆمەك ئەزالىرىنىڭ پۈتكۈل سۆھبەت جەريانىدا ئىپادىلىگەن تولۇق تەييارلىقى ۋە تىرىشچانلىقلىرىدىن مەمنۇن بولدى. سۆھبەت ناھايىتى كەڭ دائىرىلىك مەسىلىلەرنى ئۆز ئىچىگە ئالدى. جۈملىدىن، بىرىنچى، ئامېرىكا شىركەتلىرىنىڭ جۇڭگوغا تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە زورلىنىشى. ئىككىنچى، جۇڭگودا ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى قوغداش ۋە ئىجرا قىلىشنى كۈچەيتىش ئېھتىياجى. ئۈچىنچى، ئامېرىكا شىركەتلىرى جۇڭگودا دۇچ كەلگەن زور كۆلەمدە باج ئېلىش ۋە غەيرىي تاموژنا بېجى قورغانلىرى مەسىلىسى. تۆتىنچى، جۇڭگونىڭ ئىنتېرنېت ئارقىلىق ئوغرىلىق قىلىپ، ئامېرىكىنىڭ سودا بايلىقىغا كەلتۈرگەن زىيانلىرى. بەشىنچى، بازار كۈچىنى بۇرمىلاپ، جۈملىدىن مالىيەدىن پۇل قوشۇپ بېرىش ۋە دۆلەت ئىگىلىكىدىكى شىركەتلەر قانداق قىلىپ مەھسۇلات ئېشىپ قېلىشقا ئېلىپ كەلگەنلىكى. ئالتىنچى، ئامېرىكىنىڭ سانائەت مەھسۇلاتلىرىنى جۇڭگوغا سېتىش، مۇلازىمەت كەسپى ۋە يېزا ئىگىلىك مەھسۇلاتلىرى بازىرىدىكى قورغانلار ۋە تاموژنا بېجى ئېھتىياجى. يەتتىنچى، پۇل بىرلىكىنىڭ ئامېرىكا جۇڭگو سودا مۇناسىۋەتلىرىدە ئوينايدىغان رولى. ئىككى تەرەپ يەنە ئامېرىكا جۇڭگو سودىسىدا جۇڭگو تەرەپ كەلتۈرۈپ چىقارغان ناھايىتى يۇقىرى سوممىلىق ئۈزلۈكسىز ئېشىپ كېلىۋاتقان سودا قىزىل رەقىمىنى ئازايتىش ئېھتىياجلىرىنى مۇھاكىمە قىلدى. جۇڭگو بىزنىڭ يېزا ئىگىلىك مەيدانلىرىمىزدىن، چارۋىدارلىرىمىزدىن، سانائەتچىلىرىمىزدىن ۋە شىركەتلىرىمىزدىن ئامېرىكا مەھسۇلاتلىرىنى سېتىپ ئېلىش بۇ قېتىمقى سۆھبەتنىڭ ھالقىلىق بىر قىسمىدۇر. ئىككى تەرەپ بارلىق مۇھىم مەسىلىلەر داۋاملىق ئۇچرىشىپ تۇرۇش ئارزۇلىرىنى ئىپادىلىدى ھەمدە سۆھبەت مەزگىلىدە ئوتتۇرىدىكى ئىختىلاپلارنى قانداق تۈگىتىش توغرىسىدا ناھايىتى زور نەتىجىگە باي بولدى. تېخنىكىلىق مۇھاكىمىلەر ئېلىپ باردى. ئامېرىكا قۇرۇلما خاراكتېرلىك مەسىلىلەر ۋە قىزىل رەقەمنى ئازايتىشقا مۇناسىۋەتلىك جىددىي ئەھمىيەتلىك ۋە ۋەدە بېرىشكە دىققىتىنى ئاغدۇردى. قۇرۇلما خاراكتېرلىك ئۆزگەرتىشكە ئامېرىكا سۆھبەتتە ئاساسلىق دىققىتىنى ئاغدۇردى. ئىككى تەرەپ مەسىلىلەرنى ھەل قىلىشنىڭ بارلىق لايىھەلىرىنىڭ پۈتۈنلەي ئىجرا قىلىنىشىغا قوشۇلدى. گەرچە ئىلگىرىلەشلەر قولغا كەلتۈرۈلگەن بولسىمۇ، يەنە ئىشلەشكە تېگىشلىك نۇرغۇن خىزمەتلەر بار. پىرېزىدېنت ترامپ قايتا تەكىتلەپ مۇنداق كۆرسەتتى: بۇينوس ئايرېستا، يەنى ئارگېنتىنادا بىرلىككە كەلگەن 90 كۈن مۆھلەتلىك ۋاقىت چەكلىمىسى ئىنتايىن قاتتىق چەكلىمىدۇر. دىققەت، ۋەتەنداش! بەلكى 2019-يىلى 3-ئاينىڭ 1-كۈنىدىن بۇرۇن ئامېرىكا جۇڭگو كىشىنى قانائەتلەندۈرىدىغان نەتىجە ياراتمايدىكەن، ئۇنداقتا ئامېرىكا تاموژنا بېجىنى ھەسسىلەپ كۆپەيتىدۇ. ئامېرىكا بۇ ئىنتايىن مۇھاكىمە تېمىلىرى بويىچە ئامېرىكا جۇڭگو بىلەن قەدەممۇ قەدەم سۆھبەتتە قانات يايدۇرىدۇ. مانا بۇ پوزىتسىيە. مۇنداق ئېيتقاندا، بۇ دا ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلگەن ئىككى دۆلەت سۆھبىتىنىڭ خۇلاسىسى دېيىشكىمۇ بولىدۇ بۇ ۋەقەنى. مەسىلەن، ئاقساراينىڭ باياناتىنى يۇقىرىقى يەتتە تەكلىپ، مۇشۇنى مۇھاكىمە قىلدۇق دېدى. يەنە شۇنداقلا، شۇنداق ئۈمىد قىلدى. مۇشۇ بويىچە يەنە سۆزلىشىمىز دېدى بولسا كېرەك.